أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر دېگەن تەپسىرنىڭ ئۆزىنى داۋام قىلغان بولۇپ، تەۋبە سۈرىسى 112-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون. الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم. وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم. إن الله له ملك السماوات والأرض يحيي ويميت وما لكم من دون الله من ولي ولا نصير. لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم، من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رءوف رحيم. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. گۇناھلىرىدىن تەۋبە قىلغۇچىلار، ئىخلاس بىلەن ئىبادەت قىلغۇچىلار، ئاللاھقا ھەمدۇسانا ئېيتقۇچىلار، روزا تۇتقۇچىلار، رۇكۇ قىلغۇچىلار، سەجدە قىلغۇچىلار، ياخشى ئىشلارغا دەۋەت قىلىپ، يامان ئىشلاردىن توسقۇچىلار، ئاللاھنىڭ بەلگىلىمىلىرىگە رىئايە قىلغۇچىلار، يەنى ئاللاھنىڭ بېكىتكەن پەرزلىرىنى ئادا قىلىپ، نەھىي قىلغان ئىشلىرىدىن يانغۇچىلار ھەم ئەھلى جەننەتتۇر. مۆمىنلەرگە جەننەت بىلەن خۇش خەۋەر بەرگىن. پەيغەمبەرگە ۋە مۆمىنلەرگە مۇشرىكلارنىڭ ئەھلى دوزاخ ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغاندىن كېيىن، مۇشرىكلار ئۇلارنىڭ تۇغقىنى بولغان تەقدىردىمۇ ئۇلارغا مەغپىرەت تەلەپ قىلىشى دۇرۇس ئەمەس. ئىبراھىمنىڭ ئاتىسىغا مەغپىرەت تەلەپ قىلىشى ئۇنىڭغا ئىلگىرى قىلغان ۋەدىسىنى ئورۇنلاش ئۈچۈن ئىدى. ئۇنىڭغا ئاتىسىنىڭ ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكى ئېنىق مەلۇم بولغاندىن كېيىن، ئۇ ئاتىسى بىلەن ئادا-جۇدا بولدى. ئىبراھىم بولسا ھەقىقەتەن كۆپ ئاھ چەككۈچى، يەنى كۆڭلى يۇمشاق، يەتكەن ئەزىيەتلەرگە چىداملىق ئىدى. ئاللاھ بىرەر قەۋمنى ھىدايەت قىلغاندىن كېيىن، ئۇلار ساقلىنىشقا تېگىشلىك ئىشلارنى بايان قىلماي تۇرۇپ، ئۇلارنى گۇمراھ قىلمايدۇ، يەنى گۇمراھلىققا ھۆكۈم قىلمايدۇ. ئاللاھ ھەقىقەتەن ھەر نەرسىنى بىلىپ تۇرغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاسماننىڭ ۋە زېمىننىڭ پادىشاھلىقى ئاللاھقا خاستۇر. ئاللاھ ئۆلۈكنى تىرىلدۈرىدۇ، تىرىكنى ئۆلتۈرىدۇ. سىلەرگە ئاللاھتىن باشقا ھېچ دوست ۋە مەدەتكار يوق. ئاللاھ ھەقىقەتەن پەيغەمبەرنىڭ ۋە ئۇنىڭغا قىيىنچىلىق پەيتىدە ئەگەشكەن مۇھاجىرلار ۋە ئەنسارلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى. ئەينى زاماندا ئۇلارنىڭ ئارىسىدىكى بىر تۈركۈم كىشىلەرنىڭ دىللىرى ھەقتىن بۇرۇلۇپ كېتىشكە تاس قالغاندىن كېيىن، ئاللاھ ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلدى. ئاللاھ ئۇلارغا تولىمۇ مەرھەمەتلىك، ناھايىتى مېھرىباندۇر. خوش. التائبون العابدون الحامدون. ومن صفات هؤلاء المؤمنين الذين لهم البشارة بدخول الجنة أنهم التائبون الراجعون عما كره الله إلى ما يحبه ويرضاه، الذين أخلصوا العبادة لله وحده وجدوا في طاعته، الذين يحمدون الله على كل ما امتحنهم به من خير أو شر، الصائمون الراكعون في صلاتهم الساجدون فيها، الذين يأمرون الناس بكل ما أمر الله ورسوله به، وينهونهم عن كل ما نهى الله عنه ورسوله، المؤدون فرائض الله، المنتهون إلى أمره ونهيه، القائمون على طاعته، الواقفون عند حدوده. وبشر أيها النبي هؤلاء المؤمنين المتصفين بهذه الصفات برضوان الله وجنته. ئاللا جەننەتكە كىرىشكە خۇش خەۋەر بەرگەن ئاشۇ مۇئمىنلارنىڭ سۈپىتىدىن بولغىنى، چوقۇم ئۇلار بولسا تەۋبە قىلغۇچى. ئاللا ئېنىڭدىن يامان كۆرگەن نەرسىدىن ئاللا ياخشى كۆرگەن ۋە رازى بولغان نەرسىگە قايتقۇچى. بۇ ئۇلارنىڭ بىر سۈپىتى. يەنە ئىبادەتنى پەقەت ئاللاھقىنەك ئوڭچە قىلىدىغانلار ۋە ئۆزىنىڭ ئۇ ئاللاغا بولغان تائەت ئىبادەتلىرىدە ناھايىتى تىرىشچانلىق كۆرسىتىدىغانلار. بۇلار بولسا ئاللا ياخشىلىقتىن بولسۇن، يامانلىقتىن بولسۇن، سىناپ كۆرگەن نەرسىنىڭ ھەر قاندىقىدا ئەلھەمدۇلىللا دەيدىغانلار. بۇلار روزا تۇتقۇچىلار. بۇلار ئۆزلىرىنىڭ نامازلىرىدا رۇكۇ قىلغۇچىلار. ئۇ نامازلىرىدا سەجدە قىلغۇچىلار. ئۇلار بولسا ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان نەرسىنىڭ ھەرقاندىقى بۇيرۇيدىغان ۋە ئۇلارنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۇنىڭدىن چەكلىگەن نەرسىنىڭ ئۆزىدىن ئۇ ئىنسانلارنىچۇ ھەرقانداق نەرسىنى چەكلەيدىغانلار. بۇلار ئاللا بېكىتكەن پەرزلەرنى ئۆز جايىدا بىجا كەلتۈرىدىغانلار. ۋە ئاللانىڭ بۇيرۇقى ۋە چەكلىمىسىنىڭ ئۈزگۈچىلىك توختايدىغانلار. ئاللانىڭ بۇيرۇقى ۋە چەكلىمىسىدىن ھەرگىز ئۇ ھۇدۇد لىنىيەدىن ئېشىپ كەتمەيدىغان، بۇيرۇغىنىنى قىل دېگىنىنى دەرھال قىلىدىغان، توختا دېگىنى شۇ يەردە نەق توختايدىغان. ئاللانىڭ تائەت-ئىبادىتى ئۈستىدە ئەستايىدىل تۇرىدىغانلار. ئاللانىڭ ھۇدۇدى ئۈستىدە توختايدىغانلار. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇ يۇقىرىقى سۈپەتلەر بىلەن سۈپەتلەنگەن ئاش مۇئمىنلارنىڭ ئۆزىگىچۇ ئاللانىڭ رازى بولغانلىقى بىلەن ۋە ئاللانىڭ جەننىتى بىلەنچۇ خۇش خەۋەر بەرگىن. ما كان ينبغي للنبي محمد صلى الله عليه وسلم والذين آمنوا أن يدعوا بالمغفرة للمشركين ولو كانوا ذوي قرابة لهم من بعد ما ماتوا على شركهم بالله وعبادة الأوثان وتبين لهم أنهم أصحاب الجحيم لموتهم على الشرك والله لا يغفر للمشركين كما قال الله تعالى: إن الله لا يغفر أن يشرك به، وكما قال سبحانه: إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة. پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە شۇنداقلا مۇئمىن مۇسۇلمانلارغا مۇشرىكلار ئۈچۈنچۇ ئۇلارنىڭ گۇناھىنىڭ مەغپىرىتى ئۈچۈن دۇئا قىلىش پەقەت ياراشمايدۇ. گەرچە ئۇلار ئۇلارغا يېقىن تۇغقانلاردىن بولغان بولسىمۇ، ئۇلار ئاللاھقا شىرك ئۈستىدە ئۆلگەن بولسا ۋە بۇتلارغا ئىبادەت قىلىش، يەنى كاپىر، مۇشۇنداق ھالىتىدە ياكى مۇشرىك ھالىتىدە ئۆلگەندىن كېيىن، ئۇلار گەرچە شۇنداق يېقىن تۇغقىنى بولغان بولسىمۇ، ئۇلار ھەققىدە ئىستىغپار تەلەپ قىلىش پەقەت ياراشمايدۇ. ۋە ئۇلارنىڭكى چوقۇم ئۇلار دوزاخ ئىكەنلىكى ئېنىق بولغاندىن كېيىن، بۇلارغا ئىستىغپار قىلىش لايىق ئەمەس. ئۇلار شىرك ئۈستىدە ئۆلگەنلىكى ئۈچۈن. ئاللا مۇشرىكلارنى ھېچبىر ئەپۇ قىلمايدۇ. قانداقكى ئايەت كەرىمىدە دېگەندەك، نېمە دەپ؟ چوقۇم ئاللا شىركتىن باشقىسىنى، چوقۇم ئاللا نېمە قىلمايدۇ؟ مەغپىرەت قىلمايدۇ ئۆزىگە شىرك كەلتۈرۈلۈشنى. يەنى ئۆزىگىچۇ شىرك كەلتۈرۈشنى پەقەت ئاللا ئەپۇ قىلمايدۇ، مەغپىرەت قىلمايدۇ. ئېنىڭدىن باشقىسىنى خالىسا ئەپۇ قىلىدۇ، خالىسا ئۇنىڭغا قارىتا تېگىشلىك ۋابالىنى تېتىيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىدۇ. ۋە قانداقكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە دېگەندەك، چوقۇم بىر كىمكى ئاللاغا شېرىك كەلتۈرگەن بولسا، ئاللا ئۇنىڭ نېمىنى، ئاللا ئۇنىڭ جەننەتنىچۇ ھارام قىلدى. دېمەك، جەننەتنىڭ يۈزىنى كۆرەلمەيدۇ. جەننەتنىڭ پۇرىقىدىن پۇرىيالمايدۇ، ئاللاغا شېرىك كەلتۈرگەنلەر بولسا. وما كان استغفار إبراهيم عليه السلام لأبيه المشرك إلا عن موعدة وعدها إياه، وهي قوله: سأستغفر لك ربي إنه كان بي حفيا. فلما تبين لإبراهيم أن أباه عدو لله ولم ينفع فيه الوعظ والتذكير وأنه سيموت كافرا تركه وترك الاستغفار له وتبرأ منه. إن إبراهيم عليه السلام عظيم التضرع لله، كثير الصفح عما يصدر من قومه من الزلات. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشرىك ئاتىسى، يەنى ئازەرغا، بۇنىڭغا نېمە بولمىدى؟ ئىستىغپار ئوقۇمىدى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىستىغپار ئوقۇلۇشى ئۆزىنىڭكى ئاتىسى مۇشرىك بولغان، يەنى ئاتىسى ئازەرگە بۇ ئىستىغپار ئوقۇشى پەقەت لېكىنلام ئالدىنلا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭچۇ مۇشۇ ئاتىسى ئازەرگە قىلغان بىر ۋەدىنىڭ جەھىتىدىنلا بۇ ئىستىغپار ئوقۇپ قالدى. ئۇنىڭكى ھەقىقىي ھېلىقى كۇپۇر ئۈستىدە ئۆلۈشتىن بۇرۇنقى ئەھۋالى بۇ. ئۇنىڭ ئالدىنلا بىر ۋەدە بېرىپ قويغاچقا، نېمە دەپ؟ يېقىندا سەئەستەغفىرۇ لەكە رەببى. مەن سەن ئۈچۈن رەببىمدىن مەغپىرەت تەلەپ قىلىمەن دېگەن مۇشۇ ۋەدىسىگە بىنائەن ۋەدە قوغلىشىپ، نېمە قىلىپ قالدى؟ ئۆزىنىڭ ئاتىسى ئازەرگە ئىستىغپار تەلەپ قىلىپ قالدى. بۇ فەلەمما تەبەييەنە لى ئىبراھىمە. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۈچۈن بۇ ئاتىسىنىڭكى ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكى نامايان بولغاندىن كېيىن، بۇنىڭغا ھېچقانداق ۋەز، نەسىھەت، تەربىيە ۋە بۇ ھېچقانداق بۇ خىل دەۋەت ئەسقاتمىغاندىن كېيىن، بۇ ئەسقاتمايدىغانلىقى ئېنىق بولغاندىن كېيىن ۋە بۇ كاپىر پېتى، يېقىندا بۇنىڭ كاپىر پېتى ئۆلىدىغانلىقى مۇئەييەن بولغاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى تاشلىدى ۋە ئۇنىڭ ئىستىغپار ئوقۇشىنى تاشلىدى. ۋە ئۇنىڭدىن ئۇ ئاتىسىدىنچۇ ئۇدا جۇدا بولدى. چوقۇم ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھقا يۆلىنىشى ناھايىتى قاتتىق ئاللاھقا يۆلىنەتتى. ئۆزىنىڭ قەۋمىدىن، بەزى خاپىلىق، ئۇ بۇدىن ئىبارەت ئۆز قەۋمىدىن سادىر بولغان نەرسىدىن ئەپۇ قىلىشى ناھايىتى كۆپتى. مانداقچە ئېيتقاندا، ناھايىتى باغرى، كۆكسى كەڭتى دېمەكچى. وما كان الله ليضل قوما بعد أن من عليهم بالهداية والتوفيق حتى يبين لهم ما يتقونه به وما يحتاجون إليه في أصول الدين وفروعه. إن الله بكل شيء عليم. فقد علمكم ما لم تكونوا تعلمون وبين لكم ما فيه تنتفعون وأقام الحجة عليكم بإبلاغكم رسالته. ئاللاھ ئەززە ۋە جەل بىر قەۋمگە ھىدايەت، تەۋپىقنى ئېھسان قىلغاندىن كېيىن، بىر قەۋمنىچۇ ئازدۇرمىدى. ھەتتا شۇ قەۋم شۇ نېمىدىنچۇ ساقلىنىشقا تېگىشلىك، ئۇ قەۋمگىچۇ ئۇ ساقلىنىشقا تېگىشلىك نەرسىلەرنى بايان قىلغان قەدەر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ قەۋمنى ئازدۇرمىدى. ۋە بۇنىڭغا دىننىڭ يىلتىزى ۋە شاخمەك، يەنى ئۇسۇلىي مەسىلىلەردە ياكى تارماق مەسىلىلەردە ئېھتىياج بولىدىغان نەرسىنى بايان قىلماي تۇرۇپ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىر قەۋمنىچۇ نېمە قىلىۋاتمىدى، شاشۇرۇۋاتمىدى، يەنى ئازدۇرۇۋاتمىدى. چوقۇم ئاللاھ ھەر نەرسىنى ئوبدان بىلگۈچىدۇر. ئاللاھ سىلەر بىلمىگەن نەرسىنىڭ ئۆزىنى سىلەرگە بىلدۈردى. سىلەر ئۈچۈن سىلەر پايدىلىنىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ھەم بايان قىلدى. سىلەرگە ھۆججەت تۇرغۇزدى. سىلەرنىڭكى، مەسىلەن، ئۆزىنىڭكى ئەلچىلىكىنى يەتكۈزۈش بىلەن قانداق قىلدى؟ سىلەرگە ھۆججەت تۇرغۇزدى. إن الله مالك السماوات والأرض وما فيهن لا شريك له في الخلق والتدبير والعبادة والتشريع، يحيي من يشاء ويميت من يشاء، وما لكم من أحد غير الله يتولى أموركم، ولا نصير ينصركم على عدوكم. ھەقىقەتەن ئاللاھ يەتتە ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسىدۇر ۋە ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى بارلىق نەرسىنىڭ ئىگىسىدۇر. ئاللاھ ئۈچۈن مەيلى يارىتىش بولسۇن، مەيلى ئۇ مەخلۇقاتلارنىڭ ئىشلىرىنى تەدبىر قىلىش جەھەتتە بولسۇن، ئىبادەت جەھەتتە بولسۇن، قانۇن چىقىرىش، تەشرىئ جەھەتتە بولسۇن، ئاللاھقا ھېچقانداق ئورتىقى يوق، شېرىكى يوق. ئاللاھ خالىغان ئادەمنى خالىغان ۋاقىت تىرىلدۈرىدۇ ۋە خالىغان ئادەمنى خالىغان ۋاقىتتا ئۆلتۈرىدۇ. سىلەر ئۈچۈن ئاللاھتىن باشقا ھېچكىم سىلەرنىڭ ئىش-كۈچۈڭلارغىچە ئىگە بولغان بىر كىم يوق. ۋە سىلەرنىڭ دۈشمەنلىرىڭنىڭ ئۈستىدە سىلەرگە ياردەم بېرىدىغان ئاللاھتىن باشقا ھېچقانداق بىر ياردەمچى ھەم يوق. لقد وفق الله نبيه محمدا صلى الله عليه وسلم إلى الإنابة إليه وطاعته، وتاب الله على المهاجرين الذين هجروا ديارهم وعشيرتهم إلى دار الإسلام، وتاب على أنصار رسول الله صلى الله عليه وسلم الذين خرجوا معه لقتال الأعداء في غزوة تبوك في حر شديد وضيق من الزاد والظهر، لقد تاب الله عليهم من بعد ما كاد يميل قلوب بعضهم عن الحق فيميلون إلى الدعة والسكون، لكن الله ثبتهم وقواهم وتاب عليهم، إنه بهم كثير الرأفة والرحمة في عاجلهم وآجلهم، ومن رحمته بهم أن من عليهم بالتوبة وقبلها منهم وثبتهم عليها. ئەلبەتتە، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزى قايتىشقا ۋە ئۆزىگە تائەت قىلىشقا مۇۋەپپەق قىلدى. ۋە ئۆزىنىڭ ئۆي ماكانلىرىنى ۋە ئۇرۇق-تۇغقانلىرىنى تاشلاپ، ئىسلام دىيارىغا ھىجرەت قىلغانلارنىڭ ئۆزىنىڭمۇ ئاللا تۆۋىسىنى قوبۇل قىلدى. ۋە ئاللا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەنسارلىرىغا ھەم شۇنداقكى، ئۇلار بولسا، بۇ ئەنسارلار رەسۇلۇللا بىلەن بىللە تەبۇك ئۇرۇشىدا دۈشمەنلەرگە ئۇرۇش قىلىش ئۈچۈن چىققان ئەنسارلارنىڭ ئۆزىگىمۇ جانابى ئاللا تەۋبە ئاتا قىلدى. ئۇلار ناھايىتى قاتتىق ئىسسىقتا ۋە شۇنداق بىر قىيىن، شۇنداق بىر شارائىتتا، ئۇنىڭ تۈزۈك ئوزۇق-تۈزۈك يوق، تۈزۈك مىنەي دېسە، ۋەززەھر، يەنى دۈمبە دېمەكچى، بۇ ئات ئۇلاق مەقسەت. ئۇنىڭدىن ئوزۇق-تۈزۈك يوق، ۋالا ئۇلاق چارۋىلار يوق. مۇشۇنداق قىيىن شارائىتتا ئاشۇلار بىلەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىلەن بىللە چىققان ئەنسارلارغىمۇ جانابى ئاللا تۆۋە ئاتا قىلدى بۇلارغا. ئۇلارغا چوقۇم ئاللا ئۇلارنىڭ تۆۋىسىنى ئاتا قىلدى. قاچان، قايسى ۋاقىتتا، نېمە ئۈچۈن تۆۋە ئاتا قىلدى؟ ئۇلار نېمە گۇناھ قىلغانتى؟ ئۇلاردا نېمە سەھۋىلىك ئۆتكەنتى دېسە، ئۇلارنىڭكى بەزىسىنىڭ ھەقتىن دىلى مايىل بولۇشقا تاس-تاس قېلىپ قالغاندىن كېيىن، ئۇلار ئاشۇ ئۆيدە ئولتۇرۇپ، خاتىرجەم ئۆزىنىڭ شۇنداق بىر نېمىدە، راھەت بىر ھاياتتا ئۆيدە قېلىپ قېلىشقا مايىل بولۇشقا تاس-تاس قالغاندىن كېيىن، ئاللا بۇلارنىڭ تۆۋىسىنى ئاتا قىلىپ، ئۇلارنى مۇستەھكەم قىلدى، ئۆزىنى سابىت قەدەملىك قىلدى، ئۇلارنى كۈچلەندۈردى، ئۇلارغا تۆۋە ئاتا قىلدى ياكى ئۇلارنىڭ تۆۋىسىنى قوبۇل قىلدى. چوقۇم ئاللا ئۇلارغا ناھايىتى كۆيۈنۈشى ۋە مېھرىبانلىقى ناھايىتى كۆپتۇر. مەيلى ھازىر بولسۇن، مەيلى كېيىن بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇلارغا بولغان رەھمىتىنىڭ قاتارىدىن بولغىنى، چوقۇم ئاللا ئۇلارغا شۇ تەۋبە بىلەن ئېھسان قىلدى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ تەۋبىنى ئۇلاردىن قوبۇل قىلدى. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى تەۋبە ئۈستىدە باشتىن ئاياق مۇستەھكەم، سابىت، تەۋرەنمەس قەدەمدە قىلدى. خوش. ئايەت كەرىمدە ئەمدى ئەرراكىئۇنە ساجىدۇن. بۇنىڭدا مەجاز مۇرسەل بار. چۈنكى بۇ يەردە جۈزنى ئىشلىتىلدى. بۇنىڭدىنچۇ كۇل ئىرادە قىلىندى. بۇنداق قىلىپ قالسا، بۇنى بىز مەجاز مۇرسەل دەيدۇق. جۈز ئىرادە قىلىنىپ، جۈز زىكىر قىلىنىپ، كۇل ئىرادە قىلىنىپ قېلىپ قالسا. ئۇنىڭ ئەكسى بولسىمۇ شۇنداقتى. كۇل زىكىر قىلىنىپ، جۈز ئىرادە قىلىنسىمۇ. چۈنكى رۇكۇ، سۈجۈد دېگەن نامازنىڭ بىر پارچىسى. ئەركانلىرىدىن بولغان بىر رۇكنى بۇ. بۇ بىر رۇكنى ئىرادە قىلىندى، زىكىر قىلىندى ياكى بىر پارچە زىكىر قىلىندى. ئومۇمىي ناماز ئۇنىڭدىن ئىرادە قىلىندى. بۇ بولسا مەجاز مۇرسەل دېيىلىدۇ بۇنى. ئەمما بۇ يەردە بۇنىڭدىن باشقا تەشەھھۇدمۇ بارغۇ، مەسىلەن، قىيام بار، قىرائەتلا بار. بۇ نامازنىڭ بىر قانچە ئەجزالىرى بارغۇ، ئەركانلىرى بارغۇ. نېمە دەپ بۇ رۇكۇ بىلەن سۇجۇدنى تىلغا ئېلىپ قالدى دېسە، بۇ رۇكۇ بىلەن سۇجۇدنى بۇ زىكىرگە ئوڭچە قىلىشى، بۇ يەردە تىلغا ئېلىپ قېلىشى، بۇ ئىككىسى، رۇكۇ، سۇجۇد نامازنىڭكى باشقا ئەجزا، باشقا ئەركانلىرىغا نىسبەتەن شەرەپلىكراق، ئالاھىدىلىكراق بولغاچقا. ھەدىس شەرىپتە كەلگەندەك، «أقرب ما يكون العبد من ربه وهو ساجد» دەپ بىر ھەدىس بار يەنى. بەندە ئۆز رەببىگە ئەڭ يېقىن بولغان ئەھۋال قايسى ۋاقىتتا دېسە، ئۇ شۇ بەندىنىڭ سەجدە قىلغان ۋاقتى دېگەندەك. بۇنىڭغا بىنائەن بۇ رۇكۇ ۋە سۇجۇد، بۇ نامازنىڭكى باشقا ئەجزا ۋە ئەركانلىرىدىن تاللىنىش شۇ. وبشر المؤمنين. ئەمدى بۇنىڭدا مۇئمىنلارنى بىر قاتار تىلغا ئېلىنغان بولمىسا. وبشر المؤمنين. بۇنىڭدىچۇ، بۇ يەردە، يۇقىرىقى ھەممىسى مۇئمىنلارنىڭ سۈپىتى. وبشرهم دېيىلمەي، وبشر المؤمنين دېيىلدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭغا ئۇ مۇئمىنلارنى ناھايىتى قەددىنى كۆتەرگەنلىك، ئۇ مۇئمىنلارغا بولغان ئالاھىدە كۆڭۈل بۆلگەنلىك ۋە ئۇلارنىچۇ ئىززەت ئىكرام قىلغانلىقىنىڭ جەھىتىدىن. بۇ يەردە ئاشكارا تىلغا ئېلىش شۇ. ئېتىنا بىشەن دەپ قويدى بۇنىڭدا. وبشر المؤمنين، وبشرهم دېمەي، وبشر المؤمنين دېيىش شۇ. يەنە ئۇنىڭدىن باشقا، ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين. بۇ ئايەت بولسا ئەبۇ تالىپ ھەققىدە نازىل بولغان ئايەت. ئېنىڭدىن باشقا، إلا عن موعدة وعدها إياه. بۇنىڭدىن جاناسۇل ئىشتىقاق دەپ بىر گەپ بار. بالاغەتتە جاناسۇل ئىشتىقاق. مۇشۇ جاناسۇل ئىشتىقاق مەقسەت. بۇ جاناسۇل ئىشتىقاق دېگەن نېمە دېسە، مەسىلەن، جاناسۇل ئىشتىقاق دېگەنچۇ، ئۇمۇ مۇھەسسەناتۇل بەدىئىيەنىڭكى، مۇھەسسەناتۇل بەدىئىيە لەفزىينىڭ قاتارىدىن. بۇنىڭدا ئىككى كەلىمە، ھېلىقى بىر لەۋزدە، ئورتاق كېلىدۇ. لەۋزەن ئوخشىشىدۇ، مەنادا مۇختەلىپ بولىدۇ. بۇنىڭ ئۆزىنى جاناس ئەل ئىشتىقاق دېيىلىدۇ، مەسىلەن. خۇددى ھازا نەزىرۇن مىنەن نۇزۇرىل ئۇلا دېگەندەك. بۇ بولسا ھازا نەزىر، بىر ئاگاھلاندۇرغۇچى، بۇ بىر پەيغەمبەر. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرسەتمەكچى بولسا كېرەك. بۇ بولسا نەزىر، ھازا نەزىرۇن مىنەن نۇزۇرىل ئۇلا. ئەۋۋەلقى پەيغەمبەرلەرنىڭ قاتارىدىن بولغان، ئەۋۋەلقى پەيغەمبەرلەر قانداقكى پەيغەمبەر بولغاندەك، بۇمۇ بىر پەيغەمبەر. دېگەندەك، ھازا نەزىرۇن مىنەن نۇزۇرىل ئۇلا. نەزىر، نۇزۇر. بۇنىڭدىنچۇ جاناس ئەل ئىشتىقاق دەيدۇ بۇنى. يەنى بۇ ھازا نەزىر ۋە نۇزۇر. بۇنىڭدىن بۇ قۇرئان ياكى بۇ بولسا ھازا نەزىر دېگەن ھازا مۇنزىرۇن ياكى ھازا ئىنزارۇن مىنەل، بۇ قۇرئانى كەرىم مىنەن نۇزۇرىل ئۇلا. ئەۋۋەلقى كۇتۇب ساماۋىينىڭ قاتارىدىن، يەنى ئەۋۋەلقى مۇنزىرىنلارنىڭ قاتارىدىن. مانا دەپ قالدىمۇ بار. قانداق بولسا بولسۇن، نەزىرۇن، ھازا نەزىرۇن مىنەن نۇزۇرىل ئۇلا. نەزىر، نۇزۇر. مۇشۇ ئوخشاش. بۇنىڭدا لەۋزى مۇختەلىپ، لەۋزە بىر ئاز مۇتتەپىق، ئەمما مەنا جەھەتتە بىر ئاز مۇختەلىپ بولغان. بۇنىڭ ئۆزىنى جاناس ئەل ئىشتىقاق دەپ قويدۇ. ئۇنىڭدىن باشقا، فبشرهم، وبشر المؤمنين. ئۇنىڭ باشقا يۇھيى ۋە يۇمىت دېدۇق. ئۇنىڭ تىباق بار. يۇھيى ۋە يۇمىت. ئۇ تىباق، بۇمۇ ئىككى خىل بولىدۇ. تىباق ئىجاب ۋە تىباق سەلب. تىباق ئىجاب دېگەن مەسىلەن، وتحسبهم أيقاظا وهم رقود دېدۇق. مانا بۇ ھېچقانداق ھەرپ نەپى يوق. بىر-بىرسىگە زىتمۇ زىت مەسىلەن. ئۇلارنىڭ ئۆزىنى ئويغاق دەپ قاراپ قالساڭ، گۇمان قىلساڭ، ئۇلار بولسا ئۇخلاپ قالغان ئەمەلىيەتتە. ئۇخلاق دەپ ئەسھابۇل كەھپنىڭكى، سۈرە كەھپتىكى بىر ئايەت بۇ. مانا ئوخشاش. يەنى ھەم بىر تىباق سەلب دەپمۇ ئاتىلىدۇ. تىباق ئىككى قىسىم بولغان، تىباق ئىجاب، تىباق سەلب. وتحسبهم أيقاظا وهم رقود، تىباق ئىجاب. تىباق سەلبچۇ، مەسىلەن، نېمە دەيمىز؟ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. يعلمون، لا يعلمون. يەنى بۇنىڭ ئۆزى تىباق سەلب. خوش. دەرسىمىز مۇشۇنىڭ كۇپايىلىمىز. داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.